ኣቦና ደብተራ መን እዮም ዝበሃሉ ቅድሚ 108 ዓመት ከባቢ ኣብ ሮማ ዝተፃሓፈት እቲ ትግርኛ ሃሰስ ሲልካ ኢኻ ተተኣሳስሮ ክሳብ ምስ ግብፂ ዝተለዋወጥዎ ናይ ፌርማ ኣብኡ ዝተፃሓፈሎ ማለት እዩ። ሓደ ካሊእ ናይ ዘር ኣብሩኽ መንገሻ ወዲ ዓዲ መንጎደሎ ማለት እዩ። ካሊእ ናይ ኣቦና ሚንካኤል ሓሰማ ራካ ወዲ ገለብ እዛ መፅሓፍ እዚኣ እውን ኣላ ማለት እዩ። ካሊእ እውን ኣሎ ዘይዝክሮ በዚአን እንድሕር ከይደ ዮ ራእሲ ወልደ ሚካኤል ዛትግለ ዝነበርተቆራርፁና ሓበን ከተወክ እሞ ኣብሎ ከተወኩም እዞም ስእልኩም ኣትኹም ዝኸፍቲ ብሉ ኢኻ ኣብታ ናይ ረእስ ወልደ ሚካኤል ትብል ዝነበረት ኣነ ከምኡ ኣይኮንኩን ኣንቢበይ ኣብዚ መፅሕፍቲ። መጀመርያ ረእስ ወልደ ሚካኤል ኣብ ዓዶም ኣብ ትውልዲ ዓዶም ዓዶ ኣቦኦም ሃዘጋኦም ዓብዮም ክሳብ ክንደይ ክሳብ 17 ዓመት ማለት እዩ። ድሕሪ 7 ዓመት ከዓ ኣዲኦም ስለ ዝመታኦም ናብ ትግራይ ናብ ሃፀይ ዮሃንስ ምስ ሓቦም ከይዶም ማለት እዩ። ዳሓር ከዓ ኣብ 1875 ምስ ሃፀይ ዮሃንስ ኮይኖም ነቲ ናይ ሓማሴን ገለ ክፋል ህዝቢ ኣኽቲቶም ኣብ ጉንደት ተዋጊኦም እዮም። ቀልጢፎም ኣብ ሽግር ስለ ዝኣተዉ ምስ ሃፀይ ዮሃንስን ምስ ራእሲ ኣሉላን ኣብቲ ናይ 76 ናይ ጉራዕ ኣይተሳተፉን ማለት እዩ። ኦከይ እምበኣር እቲ ታሪክናቶም ድሕሪ ኣቦኦም ምማቶም እዩ ዝመፀት ሽግር። ኣቦኦም ምስ ሞቱ ኣብ መንጎ ፀዓዘጋን ሃዘጋን ዘይተደልየ ሽግር ስለ ዝነበረ ኣዲኡ ከዓ ንራእሲ ወልደ ሚካኤል ዘን ዋዕሮታት ዝበሃላ ከመን ስለ ዝኾነት ናብ ደጊያት ውበ ናብ ትግራይ ከይዳ ስልጣን ንደቀ ይሃቦም ኢላቶ ዋ ውበ ከዓ ደቅኸ ስለ ዘይጎበዙ ኣይህቦምን እየ ኢልዋ ወዲ 15 ወዲ 14 ነይሮም ኣብቲ ሽዑዋን ማለት እዩ። እንዳሓር ንኣኺ ክህበክ ኢልዋ ንኣ ኣሂብዋ ክልተ ዓመት ከዓ ነቲ ናይ ሓማስየን ብጀካቲ ናይ ፀዓዘጋ ተመሓደር ነይራ ኣጋጣሚ ሽማምንቲ ሓማስየን ከዓ ይተቐበልዋን በዓል ብፍላይ ከዓ ደንበዛን ኣይተቐበልዋን ማለት እዩ። ስለዚ ምስ ደንበዛን ዝነበረ ሽግር ስለዘይተፈትሐ ከዓ መወዳእታ ድንቤዛን ቀቲሎማ ማለት እዩ። ነዲኡ ንራእሲ ወልደ ሚካኤል ኣደ ራእሲ ወልደ ሚካኤል ከዓ ጓል ዓዘን እያ ማለት እዩ። ዓዲ ንፋስ ደ ዓዘን ግን ከርነሽም እያ ዓዲ ክጋገ ይኽእል እየ። ድሕሪ እዚ ኣብቲ ፈረስ ለጉማ ኣብ ዘካየደቶ ኩናት ደቃብቲ ኩናት ተሳቲፎም ነይሮም ክልትኦም ማለት እዩ። እዚ ወልደ ሚካኤልን መርኢድን ማለት እዩ ተሳቲፎም ኣብቲ ኩናት እውን ዕውድቲ ኮይና ኣወፅያ ማለት እዩ። ብድሕሪኡ ግን ንሳ ምስ ተቐትለት ራእሲ ወልደ ሚካኤል ምስ ሓዉ ንትግራይ ንኽይድ እዮም ዝብሉ እጅ እቲ ንእሽተይ ሓዉ በየነቢልና ክንከይድ በቲ እሙንን ወገናን ዝኾነ ህዝበ ኮሎ ጉዛኢና ንኸይድ ኢልዎ ሰገነይቲ ኣትዮም ካብ ሰገነይቲ ብኳዕቲት ገይሮም ዝፀረና ገይሮም ከዓ ናብ ሃፀይ ዮሃንስ ይኸዱ ማለት እዩ። ድሕሪ እዚ ምስ ሃፀይ ዮሃንስ ኮይኖም ክልቲኦም ሃፀይ ዮሃንስ ንሙሉእ ትግራይ ንሙሉእ ኤርትራን ኣብ ተቋፀፀረሉ እዋን ከዓ ናቱ ወተሃደራት ኮይኖም ከዓነ ቀፂሎም ማለት እዩ። ድሕሪ ግን ከም ዝብለካ ዘለኹ ምስ ሃፀይ ዮሃንስ ኣብ ዘይተደልየ ሽግር ምስ ወደቑ ኣብ ሓዝሓዝ ኩናት ተካይዱ ኣብዚኣ ራእሲ ወልደ ሚካኤል ተዓዊቱ ማለት እዩ። ሕጂ እታ ራእሲ ትብል ከዓ እታ ራእሲ ትብል እቲ ናይ ሃፀይ ዮሃንስ ዝነበረ ራእሲ እዩ ነይሩ ነቲ ሰራዊት ዝመርሖ ዝነበረ ሽዑ ራእሲ ኣሉላ ኣብቲ ናይ ራእስነት ኣይመፀን ሻለቃ እዩ ነይሩ። ድሕሪኡ ራእሲ ወልደ ሚካኤል ሰሎሞን ከዓ መን ራእሲ ይሽልሞ ግብፂ እዚ ይሽልሞ እዛ ኣስሊሙ መፅኢ ግን ኣነ ይፈልጣኒ ሓደ ራእሲ ወልደ ሚካኤል ተዘይተጋግየ ኣይ ሃይማኖት ሓንሳብ ኣድራር ግን ክትምላ መላልባት ዝያሲ ወዳ እንተዘይተጋግየ ራእሲ ወልደ ሚካኤል ኣብቲ መጀመርያ ከምዚ ናይ ህልቅነት ናይ መፅሓፍ ክስታይ ሃይማኖት እውን ዝተማህረ ይመስለኒ። እንወይ ሃለቃ ይብፃሕ ይብፃሕ ቀሺ ይብፃሕ ይብፃሕ ግን ሃይማኖታዊ ክስታይ እውን ነይሩዎ እዩ። ብሃይማኖት ይምራሕ ነይሩ ማለት ኣይኮነን። ራእሲ ወልደ ሚካኤል ጨካን ናይ ብሓቂ ጨካን ናይ ጨካናት እዩ። ሕጂ እታ ኣስሊሙ ተመሊሱ ትብል
أنا زي أبزخون مصحف رأس ولدم كيل أسليم تبل أي سمعون لك عجن بجبسي معارك سلزهاب وجن ناي جبسي تختالي نيرو زخون عمتات مالتيو نو حنساب اي تو اي تو اي تو بلوبا وا لك اي انت عقلكم تطبوا ود حوس حوي كما كان يقدر يود موني حنساب زيكو انا ايت عملت از جبر انت اصلي موت انت اصلي موت بالسي تتارم لي مالس او مسكد سجلي باب ابو رفتنا تو شو رؤيتي اتني عرب ستايل جير يمشي وتملي سو من مبالي اصلي مو يقولك انا يقرا تحت تلا لا انت اصلي موت لا أصلي متبل سجيجة تتأرم اللي قنتني أوكي بقى تتأرم اللي كا صبغتي أمالتي أوكي برا برا أنا معاخر حسب أوكي هاي الرأي هو هجي أنا مش رأس ولدم كيل تسقم يبلين ولا رأس ولدم كيل قلنا إحنا خالي تسقم منا خالين برا رأس ولدم كيل مسوي كل جزء مزخونه مس فين تسقم هنا ورا ونس ولا حد رأس ولدم كيل تسقم تاينير ناي رأس ولدم كيل تسقم مسع زجاجي كل سنة فلتن ده ميستر ما أسقينه همونغو هازغان تعازغان زتفطريو راسي هايلون بوزح يكونن مسكلو غزاي صغم زنبرو بوزح يكونن كابانا باغن راس ولدم كيلنا بكلو غزاي زقرب ركب نيرو مالتي سلازي تصغم نا يدرا ربا صباح الله غيقريتا بس كم اب هازغان تعازغان ابا وش حماسين يكونن هو أمو أو كلت رأس نير مالدي انت خوين تايش أقوم نيروس كان أخذ نظر ما يفكدين يا درار ملالبات كما خبروت مالتي دهان كستاي كستاي كتقروا مني أبتا كسمعكم يا أنا آية فرق سمحبا ودا حوز سمحبا أنا انت يبلا اللغة مسيلك يا درار لا لا أنا بهود أمو أفتري قاخو من أي كتقروا حرا حرا حرايا سأقام دلو يكون أفتري قاخو من أي كتقروا مني دهان هجي أبزا زر أبروخ من قشات بالمصحف عند حرم بيكم ما هجي انتاي كوينو اللو تسوي مسلكا هجي تي بوليتيكا تغيري زلو بإيرترا مس هكدف أنصار هكدف هيكون انزلو بقى تحادة أوراج داون كي يقبر كي يخوين مكلخال تحادة هايمانوت داون كي يخوين أكم زي ودي قزلو هجي أنا خزارة بنتا دا أقويني موكس خقرب لني مغنيات حساوي أخبها لي هجي أنا موكسي مصحف كقرب لنا الزنبوب كوا شو متصحف أي تصحف أي حساء وتبلو أنا هجي بزانا يزور أبروخ من قشة أنت إزبل هزجان تعزجان سي نخندزي أبت خبابي أب سلطان كم زنبورون جن كأب علم نبعلم الناتواقو بزح سب كم زتفقلو إذا قلت سمع لاتو هجي تزبنا مسافن تزبال أب كله نيرون ديو تزبز حقينات جن أبتي حماسين كوينو أمم قه هزجان تعزجان نيرو قلت كأ دك حوبتاتيهم دك حوبتاتيهم كأ سلازي كابتن مسكالي زنبرة كابتن شما منتي دك حماسين مسوكولو قزاي زنبرهم تسقم وي مسرايا زنبرهم أفتوشت زنبرة عبي نمي بالي عني نزياء سلازي تناي رأس ولدم كيل انتاي بغتنا معصامة مغتيا أدرار كندي قبر او هجي انتاي نيري مثلا كاتي لك عقاتي من فلالي ام ما اسمو خانو انت زي ذكركو لا وزيزت علنا زي لغزان تاسي معصامة مغتيا نيرو أو هانس أمتن أمتن مرت هانس أبيتها أوه كستاي كن نخون لنا إنه هو قال لنا حق يكن زارب ندل لنا حتى تلقى أنا حتى ندل لهم فلت قال قرا من قد ناس هو تم قال أتوني هو قال له دحين قزي يوم تسب يوم أفتك زي يوم تلاي تزارو يا قاعد ندم هو قام برد هذا اللي خاب عاد قام تتنكيف وتتنكيف كذا راح تقبر سوا على ما أنا كويتم كف كلهم من عاد بزعر أسول دم كيري أنا زارب ذلكم حبهم نعم غرب ما بحقهم قتل دراي اوكي ما هراي دحان من دحر حسي حس ابزي تقاكي خلق اي بودن عدنا تنمصحف تزغاز قلت كل كاكا انا تنمصحف تير اي بودن مو تنمصحف تقاكي ان انت دا اخوينن انصارنا تنكالي مصحف تنتلي انك ابزي انا ابزي انا كمزي اي بلالو عند علم كبلنا زلوهم اوكي هجي راي رأس نايتي هزغان تعزغان بلك ما اسيو تزنبر كوينات جن ترديكا ابشحن شمن تميتن سبع انقل النيرو مس امونغو هزغان تسع هزغان راس ولدم كيل بهصي يوحنس ذ تفرد له قاني ابشان شمن تميتن سبع شمن تنير تي ملو عدمي فريده قالو خزبلو مالتيو سلازي اتو ازل فلليات ناي سلسته ناي اربعته قال عمت ناي سلسته خلت عمت فللي مالتيو اتنتني ويزور الينا
نتقراي زخدالو خاني أبشحن شو منتم إتن سلاسان قلن قال خبابي تاتي مالتي دحرتي نايب على كل جزاي نايب لساز نبرو كوينات بدحري ودحر عصرت جا عصرت قال عم تاتي مالتي سلازي رأس ولدم كيل أمور دا تخا هذا يوحنس أبتم أمتم أمتم ما مستقتلو بناي درابش مستسعر خانه وصي أمر رأس ولدم كيل أبو خصوم ينبرو نيروم أهلو لازب بحال ناين أخان كنداين كنداخان عبيت زولدا ودرأس ولدم كيل مالت سعبي مالتو أبو أتي سابا لكم أبي تبيع كلهم ودم دقام اللو أبو سبيت أتيوم أبو خصوم أبو خصوم سبيت أتيومس أبو كنديم تنقل عبزي قدس وليدهم يمكن أهلو لازب بحال ودخم زلوم زي أخا منشي لينقو إنا جيرن زي أخا لينقو كم زنجر النخاء قال سأكمل دلي إنه يبزي جنات مستيز الله كله أسفه خاخد قلت سيد خالد النخاء تنكي أني له شباك حويت أنا حود حقوس حسب يا بحسب أخنا حتى بيجي غمر ما عطني خاخد زروع لك حجي ببدر كفتة متميكة إذا عم سيدنا أنا سبيس ونحن يا درس